أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا، أولا يذكر الإنسان أنا خلقناه من قبل ولم يك شيئا، فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم ثم لنحضرنهم حول جهنم جثيا، ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا. صدق الله العظيم. سورة مريم شبال سما سپارا 66 نمبر آيات. مخ کے رکو کے دنے کو او دا بدو انجام بیان شو، دا انجام پس دا مرگ بوی. کم خلق چه پس دا مرگا جمدن ناممکن او گران گنی، نو دا اغ خلقو دا شکوک او دا شبهاتو جواب پا دے آیات کے اللہ ور کئی. بعض انسان انکار کئی پس دا مرگ جمدن، بطور تعجب وئی چی منگ مڑشو، اڈوکی شو، زرے زرے شو، خور شو، دے قبرن نبم بیا سوک را پاسی، دنش نبم بیا سوک شتکی. ندا نا پوئے انسان پا دومر غٹ خبر با دے پوئی گی نا، چے سورو دے مخ کے تپخ پل سشیوے، ستا دے پیدائش نمخ کے تلک زان تا خیالو کا تسشیوے، نشوے اللہ شتکر لے. دغا اللہ قادر دے پدے چہ ہر یو سیز فنا کی دوبارے پیدا کولی شی. انسان تخپل کیفیت او حیثیت ندے یادو، ذکر دے دا خندا و مسخرہ کئی. سورت ہود کے سورت روم کے اللہ پاک فرمائی، وَهُوَ الَّذِي يَبْدَأُ الْخَلْقَ ثُمَّ يُعِيدُهُ، دا اللہ غزات تے چھ اول وار پیدا کولم کئی دوبارہ پیدا کولم کئی، وَهُوَ أَهْوَنُ عَلَيْهِ، دوبارہ پیدا کول اللہ تا اسان دی. پیغمبر علیہ السلام تا یو کافر راغے او پر رومال کے دا انسان زاڑو اڑو کی روڑل رواستو، ویتوے چے پس دا مرگ جمدن شتاویل، او ویخا دا بم جمدی کی گی دا اڑو کی. پیغمبر علیہ السلام ویو دا بم جمدی کی گی، ویدا بسوک جمدی کی او پلاس کے عمرلو ناغم میدشو زرہ زرہ شو، دا بسوک جمدی کی. نو دغا حال اللہ سورت یاسین کے ذکر کئی، وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ، گورا دے منگتا مثال بیانے اخپل حقیقت اخپل پیدائش ایر کرے دے. قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ، دیوی سوک بدا جمدی کئی دا خزار رواستا اڑو کی دی. قُلْ وَتَعُفَرْمَائِ پیغمبر علیہ السلامہ،
يحييها الذي أنشأها أول مرة دا با اغا ذات جم دي كي چاچ پا اول وار باني پیدا کري دي وهو بكل خلق عليم دا الله پا هر مخلوق باني خبردار دي چه پا اول وار چا پیدا کري دوباره بهم اغا پیدا کي ويقول الانسان اذا ما مت وای کافر انسان اذا ما مت آیا پکم وقت کے چیز مرشما لسوف اخرج حیا نو آیا زبا بیا جم دی رہ استلیشم دا قبرنا اولا یذکر الانسان انا خلقناه من قبلو آیا نیا دی انسان اولا یذکر الانسانو آئے انسان یادینا انا خلقناہو چے منگ سرنگ پیدا کدلرا من قبل ددین مخکی ولم یکو شیئا او دے حیث شیہم نو پیدا ایش نمخکی نیشو حیث شیہم نو فوربک لنحشرنہم والشیاطین نستا پرب مد قسم وی الله پزان قسم کی فوربکا نستا پرب مد قسم وی لنحشرنهم خام خواب منگ را جمع کدی لرا والشیاطین او شیطانان لرهم کم شیطان چه کم انسان پس پا دنیا کی لگے دلی دی نو دق انسان او دا شیطان دوالا بای اللہ یوزے کی دا قیامت پرس بے یوزے کی حاضر بے کی نو هر انسان سرا خپل شیطان تڑلی جهنم تبی غرزی فوربکا نستا پرب مد قسم وی لنحشرنهم چه خام خواب منگ را جمک دی لرا والشیاطین و شیطانان لرهم هر انسان سرا خپل شیطان ثم لنحضرنهم بیاب من حاضر کدی لرا حول جهنم چاپیر د جهنم نجسیا پر مخ پزن گننو پرات دڑیر ہے بد د وجنا تا ادرے دو طاقت بن لری غرزی گی با او چه او غرزی گی نو بیا پا قلار در ناس تی طاقت بینی نو پر مخ پزن گننو پرات وی نسکور دا جهنمنا چاپیرا بپراتوی ثم لننزعن من كل شيعة ايهم اشد على الرحمن عتيا ثم لننزعن بياب منغرا اوباسو من كل شيعة دهر دلنا ايهم اشد على الرحمن عتيا چه کم یو پدوی کی دیر سخت در رحمان پا مقابلہ کی سرکشے کی دا اللہ نا دیر سخت مخالف سوک دی اللہ بے رو باسی متکبرین دا ہر ڈیلی چی دی دا غی چه کم دیر بدماش سرکش دی اگر بدا عام و مجرمانو نا جدا کلیشی سوک چه دیر سزا لائق دی دا اللہ پا علم کی دے دا نور و مجرمانو نمخ کے بے جہنم تو غرزیں ثم لننزعن من کل شیعت بیاب من خامخارا جدا کرا او باسو من کل شیعت دا ہر ڈلینا ایہم اشد علی الرحمن چکم یو دیر سخت پا مقابل دا رحمان کی عطیا پلو یو سک تکبر کی کم یو ډیر سرکش او بدماش دی بتی جدا کو ثم لنحن اعلم بالذین هم اولا بها سلیا ثم لنحن اعلم بیا منگ تا علم دے من خبرداریو بالذین پا اغی خلکو هم اولا بها چاگر دیر لائق وی دا جہنم سلیا دا داخلے دو
ثم لنحن أعلم بأمانغة تدير علم دي بالذين دا أغي خلقو هم أولى بها صليا چاغا دوزخت دتلو دير لائق وي ناغبت نمخ کشي وإن منكم إلا واردها نشتر پتاسو کہ حصوک هم إلا واردها مگر پا جهنم باند بزي واردها وارد دن کے وراتلن کی دی جهنم تا کنیک دے کبد دے مجرم دے کبری دے مومن دے کافر دے اللہ قسم خوڑ دے چھ ٹول با پا دوزخ ورزی ٹول کنیکان دی و کبدان دی ٹول با دوزخ تزی نیک بد مومن کافر ٹول با دوزخ تلاشی اللہ فیصلہ کرلے و قسم اخوار لے دی تا ٹول پا دوزخ ذکر دی چی جنت تلار بل نشت پا دے دوزخ دا پاس تک دی دا مومنان من پا دوزخ ورزی دا کافران من ورزی دا جنت لار نشتا ویت لدی برحق ندی ناحق ذکر جنت تا بل لار نشتا دی پا پول بزی هر یو سڑی دا چا اختیار نشتا دی که مومن دی و که کافر دی جنت تا بل لار نشتا پا دے پولیس ورات بزی دا جهنم دا پاسا دا اللہ نا یریدون که مومنان دا خپل درجه موافق صحیح سالم با پوروزی او گناهگار با پکیون خلی پولیس ورات که کنڈی دی دا هر عمل چی منزی نیکلی ناغ را مانزه کنڈ بیرا کاغی چی زکاتی نیور کلی دا زکات کنڈ بیرا کاغی سل رحمی نیکلی دا غیب کنڈ بیرا کاغی زی پده کنڈی دی یو یو کنڈا خپل مجرم پیج نیورا کاغی دو زخت غرزی اللہ دیم تیو ساتی بیا سمو دا پس دا ارچا دا خپل عمل موافق اللہ با نجات ورکی صد پیغمبرانو سفارش بی سب دا فرشتو صد عامو نیکانو صد طالبانو صد معشومانو صد عالمانو او آخر کے براہ راس ارحم الراحمین اللہ با مہربانیو کی او صحیح عقیدے والا کسان چه دا گناہ پا وجہ دوزخ کے پراتی دا غب امرو باسی نو پا دوزخ کے با صرف کافر پاتی شی او دین پس با دا دوزخ دروازے مکمل بن شی بیا دین رست وطل را وطل بن اس دا مومنان چه پا دے دوزخ باندے ورزی نو دی با صرف تیری گی که دوزخ تا دن نبم ورزی پا دوزخ صرف تیرے دل نو یو قول داری چی پا دے دوزخ بانے دا پاسا اسی تیرے دل لی اور تا بن نورزی داخل دل ندی عبور تیرے دل او دا روایت دا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ندی او بعضی مفسرین وی وی دا وارد دل جہنم تا دا داخل دل لی دخول دا دوزخ نو مومنان متقیان دیبم جہنم تا ورشی خود جہنم دے اور تا با حکم داوی چی یا نارکونی بردم و سلاما لکہ دنیا کے ابراہیم علیہ السلام تے اور گلزار کا نو مومن تا رب دے داخل دو کے اور یخشی تکلیف با ترسینا دا روایت دا ابو سمیہ رضی اللہ تعالیٰ عنہ دے پیغمبر علیہ السلام فرمائی یو نیک انسان یا بد انسان با باقی نپاتی کی گی خو ابتداءن با دی جہنم تا داخلی گی بیا دغ وقت کے مومنان متقیان اغید پارا جہنم بردم و سلاما لکہ ابراہیم علیہ السلام دا پارا نار نمرود بردم و سلاما دین پس مومنانو تبردغ دین نجات ملوشی جنت تبلارشی
ثم ننجي الذين اتقوا. الله فرمائي بيابا نجات متقيان وتوركو. او دا مزمن دا عبد الله ابن عباس رضي الله تعالى عنهما دي. نكو دخول شي دخول معنا واغشتي شي الا واردها جهنم تبا داخلي گي. نو دا دخول دوزخ تا داخل دل بطور عبور دي تيري دل لي پكي. نو که صرف عبور تیره دل به هم او که دخولوی نداغینم مراد عبور دی دا جهنم اور با مومن تا سوئینا دا برکت دا پیغمبر علیہ السلام دی شب معراج کی دا دوزخ چکم داروغا فرشتی دی اغوی پیغمبر علیہ السلام تویلی من پا دی دوزخ که دننا ڈیوٹی دا نوی من چه دوزخ تورن نوزو نو پتا درود وایو پزان چوف کنو بیا دن نلال شو من تسوی نا دا درود شریف برکت داله چه دن فرشتی ڈیوٹی کئی خو اور و تسنوی نو چه صاحب دا درود پخپلا پا دا غزه ورزی دا آغا برکت بسونه دا آغا دا برکت طول امتیان با پی یخ پخ پوری وزی اور با و تسوی نا صاحب دا درود پخ پلا سر دا امتیانو چی ورشنو بردم و سلاما و ام منکم الا واردوها نشتا پتاسو که حصو کم مگر واردی دون که و داخلی دون که یا تیری دون که پا دوزخ باندی دی کان علا ربک حتما مقضیا دا فیصل استا پا رب باندی فیصل شوی دا دا وعده دا کان علا ربک وعده دا استا دا رب حتما لازمی مقضیا فیصل شوی دا ثم ننجی الذین اتقوا بیا با منگ نجات ورکو اغی چاہتا چه تقوی پر ازگاری اکڑی دا دا اللہ دا حکمون مخالفت نئے دکڑی زانے بچ کردی وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا عَجِثِيَا منگ با پریگ دو ظالمان مشرکان فیہا پا جہنم کے جسیہ پر مخ پزن گنون پرات نسکور دو زخت بپروزی وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ هر کل چه الستیشی پا دیبانی آیاتنا زمان بینات واضح قال الذين كفروا للذين آمنوا نو اي اغا خلق چه کفر کرده للذين آمنوا اغا چاته چه ایمان روڑه کافران مومنان توی ایو الفریقین خیر مقاما کمیو پا دے دو ڈلو کی بہترین مقام والا دے تاسو کمنگ واحسن ندیا کمیو پا دے دو ڈلو کی خشت مجلس والا دے من خیو کتاسو کافران دا قرآن آیاتون ووری پا دغی آیاتون کی دا دوی دا بد عمل انجام ذکر شی دا کافران خندہ و مسخریو کی پدے غریبانان و مسلمانان و پوری و استاسو دا خیال مطابق آخرت کی چی چپیخی گی نو دے دو ڈلو کے موجود حالت تو گورا منک پا دنیا کی دیر عیش و عشرت والا مال و دولت والا دا دنیا مال و دولت من سر ڈیر دے خوشحالی زمن سر دا مکانات زمن دی دا جن طریقیم خشتری ہر قسم ساز و سامان شتا زمن مجلس سوسائیٹی ستاسو نا خشتا ہر چیز کے تاسو نا پا دنیا کی خشتا ہی اور تاسو خو زمن دا یرے
پغرونو کی پغارونو کی پٹ ناشے خکار راوتیم نشے ندے دے نبول ٹوپ کے جنت تبا لارش سنگ بران لارش منگ با جنت تدو تاسو بندے کافر مومن توی منگ جنتیان تاسو جنتیان نا قال الذين كفروا للذين آمنوا وای اغه خلق چې کفر کړی دی اغه خلق ته چې مؤمنان دي اي الفريقين خير مقاما کم یو د دې دوه ډلو نه بهترین مقام والا دی و احسن نديا او کم یو پکې خشته مجلس او سوسایټي والا دی وکم اهلکنا قبلهم من قرن سومرا منگ حلاک کری دی اللہ جواب کئی پخوانی قومنا دیر دا دنیا ساز و سامان و سرو دا پیغمبران مقابلہ کی سرکشی کری دا غرور و تکبر کری دی اللہ وی جرلی مولا کٹ کری لی دا دنیا پا نقشہ کی داوی نام و نشان نشتا دا غز استاز منبر وَكَمْ أَهْلَكْنَا مِنْ قَبْلِ وَكَمْ أَهْلَكْنَا قَبْلَهُمْ مِنْ قَرْنٍ سُمْرَ مَنْ هَلَاكَ كَرِ لِدَوِينَ مَخِذَ جَمَاعَتُنَا هُمْ أَحْسَنُ أَثَاثًا وَرِئَا جَاوِي بِهْتَرِينَ سَازُ سَامَان وَالَوْ وَرِئَا أَوْ رِيَا وَالَوْ نَمُونَ دِكْلَاوِي وَالَوْ قُلْ مَنْ كَانَ فِي الضَّلَالَةِ فَلْيَمْدُدْ لَهُ الرَّحْمَنُ مَدًّا قُلْ أُفَرْمَائِ پیغمبر علیہ السلام مَنْ كَانَ فِي الضَّلَالَتِ اَغَسُوكْ شِفَقُمْ رَاهَيْكِ وِي فَلْيَمْدُدْ لَهُ الرَّحْمَنُ مَدًّا نُو پَكَار دِي چِ اللَّهَ چِنُو مِي رَحْمَان دِي دوی لَنُورَمْ مُحْلَتْ وَرْكِ اخوی پا دنیا کے محلت ورکڑے دی پا گمراہے کے پراتے دی امتحان والا زیرے پا دنیا کے چدا خلق اللہ پیدا کری دی اختیار ارچا لور کر جمہوریت چ سکے گا کوا فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر چ سد خوخیا گا کو کہ مومن کے گے مومن شاہ کہ کافر کے گے کافر شاہ دنیا دا جمہوریت تے پکے خو آخر وی مالا برازی انا اعتدنا للظالمین نارا چه کافر شنو ظالم شوی او چه ظالم شنو اعتدنا للظالمین نارا دوزخ میں دل تیار کرے دی نو کافر دے پدے نہ خوشحالی گی چه زگنی خیم دا خوی محلت در کرے دی اختیار در کرے دی او پدے اقبل اختیار کی ڈوبے گی قل من کان فی الضلالت او فرمایا اغسوک چه پا ضلالت و گمراہے کیوی فلیمدد له الرحمن و مددا پس اللہ پاک جنو میں رحمان دی دیل دی نورم محلت ورکی حتی تردی ادارا او چدوی اوینی ما یو عدونا اغ عذاب چدوی سر ایواد کولیشی اما العذاب یا خو عذاب او افت ولورکیشی و اما سا او یا پی قیامت راشی فسیعلمون من هو شر مکانا پس زردی چدوی تب معلومشی او با پی جنی من هو شر مکانا چه کمیو پدوی کے بدترین مکان والا دے خیر مقاما او شر مکانا دے اس او پی جن دیشی و اضعف جندا او کمیو پکے کمزوری لخ کروالا دے پا دنیا کی خو ڈنڈمار دا سردی بدماشان دا سردی لخ کرے در سردی اللہ وی مال برا دے تنے تنہا چه دا مورا پیدا شوی یو کسوی بربند لگر وی دقا سے برا دی دا فوج و دا لخکر با دا سربیانی ویزید اللہ الذین احتدو حدا اللہ زیادتی اغی خلق اللہ چه ہدایتی و تکڑی دی اغویل نور ہدایتم زیادتی والباقیات الصالحات او باقی پاتے کے دن کے نیک عملنا تمام نیک اعمال خیر عند ربک ثوابا دیر بہتر دستا دا رب پنیز دا جہت دا ثوابنا و خیر مرد او بہترین دا واپس ورت لو زیرے افر ایت اللذی کفر بے آیاتنا
عاص ابن وائل یو کافرو خباب ابن الارد رضی اللہ تعالیٰ عنہ صحابی دی لوار دی ندی عاص ابن وائل ورتوی مال تور جوڑا کا تورے والا جوڑا کرلا ور اکڑا بیاوتے پیسے را کا دی تورے پیسے را ناوتی علی با پیسے در کوم چی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نا منکر شی واپس کافر شی پیسے بدر کم خباب ابن الارت رضی اللہ تعالیٰ عنہ وطوی وی چی تمر شی و بیا جم دیشی نا ام نا کافر کی گما کہ تمر شی او بیا جم دیشی ام بزر پیغمبر علیہ السلام نا وان نوڑما انا غو خاندل وطوی خا زبا مر کی گما زبا بیا جم دی کی گما دا خود احسان اکلا سچے زمر شما و بیا جم دے شما پیسے بدر کما اس ندر کو اللہ وی ولی دا آخرت لی دلے دے دا آخرت اطلاع و تحاصل شوی دا او دے وی چی مر شما و بیا جم دے شما بچی بم بیا را کی و مال بم بیا را کی را دا پس دا مرگا با مال دولت بچی دا وطول را کی نو دو زامنیو نو دیکھوئی چھ پس دا مرگا و مال امرا کی او زامن بمرا کی او زامن خود پا دنیا کے خود پیغمبر علیہ السلام تراوال صحابہ کرام شو ایمان روڑا نو دے دقا سے پاتے شو پا دنیا کے داوی و سر نسبت کٹ شو آخرت کے بلے دا زامن پس کم دے کے پکار راشی دا کافر پکار نرازی افرائیت اللذی کفر بے آیاتنا آیا تا کتلی دی اغی کستا چی کفر اکڑی دی بے آیاتنا زمان پا آیاتنا وقال لأوتین مالا وولدا نو دا کافر وی لأوتین خام خواب ما تراکریشی مالا وولدا مال بمراکریشی و بچی بمراکریشی اطلع الغیبا آیا دتا دا غیب اطلاع حاصل شوی دا ام اتخذ عند الرحمن عهدا او كذا الله سر يو وعد اغشتنا الله وسر وعد كرنا نو ني اخرت تكتلي دلي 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 او نو الله دي كافر سر سواد كرنا كلا هرگز داسنا دا اخرت كي بمال ندر كي بچي بندر كي سنكتب ما يقولو زرده چه منگ بلیکو ما اغا یقولو چه دیئے وی ونمد لہو من العذاب مدد منگ بزیاد کو دلر عذاب پزیاد ولو سرا نور بمولا زیاد کو ونرثو ما یقول دا دی چه سوینو دا با منگ تا میراز کے پاتی دسر با حیسم نوی ویعتینا فردا دی با منگ تا تن تنہا رازی ایسوک بموسر نوی واتخذوا من دون الله آلهة ديني ولدي من دون الله بغير دا اللانا آلهة معبودان ليكونوا لهم عزا دي دا پارا چشي دا معبودان باطل دا دوی دا پارا مددگار كلا هرگز دا سندا معبودان باطل مددگار بنشي سيكفرون بعبادتهم دا معبودان با انکارو کی دا دوی دا عبادتنا ویکونون علیہم ضد او دا معبودان با دوی سر پزد باندی شی مخالف بشی من لدے عبادت اڑو کھڑے ندے منکر بشی تے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین